الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى على آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محمد وبارك وسلم. چیا من مال و اسبابے بزیراں کہ من آ پاکیں دربار فقیراں۔ دلا داراں وتیگا من چہ پیما، پدا زرتا مدینہ ءِ زہیراں۔ کناں سرمگ وتی اے دیدگانی، ہما پاکیں درے خاکاں زیراں۔ اللهم صل على محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ منارا لوٹتا دوستاں منیگا، چتوئی نعمتارا من مزیراں۔ منی دیما کہ بیتی سبز گنبد، گوشے من زندہ جاویداں نمیراں۔ کناں سرمگ وتی دیدگانی، ہما پاکیں در خاکاں نزیراں۔ اللهم صل على مولانا محمد وعلى سيدنا مولانا محمد وبارك وسلم۔ گراں وہدے حضور نام پاکا، گوشے من نوشگایاں شہد و شیراں۔ دروداں چے کنے زندگ دلانا، کہ جوانیں نسخہ پہ بے ضمیراں۔ کناں سرمگ وتی دیدگانی، ہما پاکیں در خاکاں نزیراں۔ اللهم صل على محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مدینہ سرزمین جنتیں دوست، منا زرتا مدینہ ءِ زہیراں۔ کہ دربار خدمت گار صابر، شرفدار انت از شاہ و وزیراں۔ کناں سرمگ وتی دیدگانی، ہما پاکیں در خاکاں نزیراں۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم. شہادت حضرت فاروق کی کیوں کر کہوں ناصر، شہادت حضرت فاروق کی کیوں کر کہوں ناصر، کہ دل ٹکڑے ہوا جاتا، کلیجہ منہ کو آتا ہے۔ کہ دل ٹکڑے ہوا جاتا، کلیجہ منہ کو آتا ہے۔ برادران عزیز و محترمیں مات و گہاراں، مروچیگیں اے مجلس مئے گو شمئے سیمی مجلس۔ دوشیگیں مجلس ءِ تہا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ وفات ءِ تفصیل من شمئے خدمت ءَ عرض کتگ ات اور کمیں آئی ءِ فضائل ہم من شمئے خدمت ءَ بیان کتا بیتگ ات۔ چو تو تمامیں زندگی اگر مئے خرچ بہ بی تو حضور ءِ ہر یک صحابی ءِ شان مئے گوما بیان کنگ نہ بی۔ نہ حضور ءِ صحابیانی شان بیان کنگ بی، نہ حضور ءِ خلفائے راشدین ءِ شان بیان کنگ بی، نہ حضور ءِ اہل بیت ءِ شان بیان کنگ بی۔ زندگی ختم بینتیں اور آیانی شان وتی جاگہ ءَ اوشتات۔ عزیز محترم، لیکن بطور نمونہ ہنچو کہ یک مردمے گوشی من گونی ءِ دان گرگ لوٹاں، نی سجیں گونی ءَ و پچ نہ کن، نچاری آئی ءِ دپ ءَ پچ کنت، چنکے دان کشی، ہمائی ءَ چی اندازہ کن کہ ہمے چنک پیدارگے کہ گونی ءِ تمامیں دان چونین۔ تو ہمے پیما مختصر کمکے کہ وقتی آئی حالات ءَ مردم بیان کن تو اندازہ بکن مردم کہ گڑا ایشی پوریں زندگی چہ پیما گوستا۔ چوشیں عاشق کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بیتا، شاید کہ کجام صحابی آرا اے ڈول عشق بی۔ درو عاشق رسول بیتگاں، لیکن آ مقام کہ صدیق اکبر بیتا، آ باز بلند۔ یک برے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ گورا لیٹتگ ات۔ برزا چہ عجیبیں لوگے منی واجہ ءِ، لوگ ءِ تہائیں آسمان ظاہر ات۔ لوگ ءِ تہائیں اور آسمان ظاہر ات۔ تہار ماہ ات۔ تہار ماہ ءَ تو زانے جنگل ءَ استار ہنچو گندگ کہ ہما ہردیں ہردیں استار بھی گندگ کائے۔ تو استار کہ گندگ اتکاں باز، حضرت بی بی عائشہ گوشی من کہ چو چارگ ءَ لگتوں من دی سبحان اللہ، اے استار، اے استار کہ یک دگری ءِ چکا، یک دگری ءِ چکا سجیں آسمان چہ استار پر۔ قدرتاً منی دل توکا یک خیالے پیدا بی، من حضور ءَ را جست کو، من گو واجہ، اے استار ہمینچو بازاں کہ بے شمار۔ آیا تئی صحابیانی توکا ہنچیں صحابی ہستے کہ آئی نیکی کدے اے آسمان استارانی کدا بہ باں؟ سبحان اللہ۔ چونیں بہترین سوالے۔ ہنچیں صحابی ہستے کہ آئی نیکی کہ ہستے اے آسمان استارانی قدر بے شمار ببا؟ حضور ءَ فرمان کو کہ ہو عائشہ، ہستے۔ گوشی نی من جست کو کہ واجہ گڑا آ خوش نصیب کئے؟ آ خوش نصیبیں صحابی تئی کئے کہ آئی نیکی اے آسمان استارانی قدر ہے؟ تو بی بی گوشی کہ منی دل توکا خواہش ہمیشہ کہ رسول اللہ منی ابا ابو بکر ناما بگری۔ منی پتے ناما بگری، منی دل وش بی کہ منی پتے نیکی باز۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن کہ عائشہ، منی صحابیانی توکا آسمان ای استارانی قدا نیکی کہ استا حضرت عمر ہے۔ وقتی کہ حضور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نام گت، تو من بزگ بزگ ءَ جست کو، من گو گڑا منی پتے نیکی چنچک؟ بزگ بزگ ءَ من جست کو کہ گڑا منی پتے نیکی چنچکا؟ نی من گو زانا واجہ ہمے گوشی کہ ایشی نیم قدا تی پتے گا، یعنی ابو بکر صدیق، یا ایشی دو بار قدا تی پتے گا، یا سہ بار تی پتے گی۔ ما ہمے انتظار توکا اتوں کہ واجہ زانا ہمے جواب دا، پرچے اے درست ہوا برتا حضرت عمر۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے، منا گوشتی، عائشہ۔ من گو جی یا رسول اللہ۔ عائشہ، تئی پتے اے یک شپی نیکیاں، عمر تمامی زندگی نیکیاں، تئی پتے یک شپی نیکیاں کہ منی گوما غار توکا گوازینت۔ حضرت ابو بکر صدیق مقام سک بلند۔ آئی درجہ باز بلند، انچو کہ من دوشی عرض کو کہ نبیاں چی رند اگر درجہ انسانانی توکا کسی مزنی تو آ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ یک برے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور گورا اوشتاتگ ات، یک عبائے گورا ات، عبایا را تخما بھی پر نیست، گریبکیں عبائے، سینہ ظاہر، تخمہ نے کہ بجنت۔ حضرت جبریل امین ایر کپت۔ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ابو بکر عبائے گوریں اور آئی را عبایا تکمہ ہم کتنے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ایشیا تکمہ کجا چی تکمہ بیاری، تو بٹن کجا چی بیاری کہ ایشیا ہرچی کہ بیتا درو منی سرا مال وتی قربان کتا، مرچی حالت ایشے کہ عبایا را تکمہ بھی پر نی۔ ہرچی کہ ایشی گورا بیتا درست دین سرا اور منی سرا قربان کتا، دوست نداشتا منا چی۔ گوشی، اچھے پمیشکا خدا ہا منا گوشتا کہ برو منی نبی یارا بگوش کہ ابو بکر خوشخبری بدے، بگوش کہ منی اللہ ترا چی راضی۔ چونی دولت ہے۔ من اللہ ترا چی راضی ہاں۔ اے یک مزنیں نعمتے اور مزنیں دولتے کہ صدیق اکبر ءَ را نصیب بیتا۔ دنیا سجیں خدائے رضامندی شوہازا درکے کہ خدا راضی بی بی، بارے بی یا نبی، اور خدا گوشی کہ ابو بکر سلام بکا، بگو کہ من ترا چی راضی۔ عزیزان محترم، چے شان من بیان بکناں صدیق اکبر ءِ، انچو کہ من عرض کو، زندگی ختم بی رو، اشانی شان بیان کنگ نہ۔ من یقین سرا شمارا گوشاں کہ اگر یک یک صحابی ءِ حالات زندگی ءَ من بیان بکناں تو آئی واسطہ شمارا ماہانی ماہ درکار۔ اے 10 شپ و 12 شپ و 13 شپ ہچی۔ ماہانی ماہ درکاریں، گڑا شمئے مغز پچ بیت، دماغ پچ بیتیں کہ اے چونیں واجہ بیتگاں، چشیں مردم ہم زمین ءِ سر ءَ بیتگ، چشیں انسان ہم زمین ءِ سر ءَ بیتگاں۔ من شمارا گوشاں کہ اگر مرچی چمے صحابیاں چہ یکے خدا زندگ بکن، مئے گورا دیم بداں۔ ہمے صحابیاں چہ یکے ءَ را زندگ بکن، مئے گو شمئے گورا دیم بداں، تو ما شما آئی ءَ را گوشیں کہ اے گنوکے۔ ما شما آئی ءَ را گندیں، ما گوشیں اے و گنوکے۔ اور آ مارا شمارا گندی گوشی اے درو بے دین۔ آیاں پیغمبر زمانہ تے۔ ما شما گنوک پرچے کہ دینداریں مردم دنیا ءِ نظرانی توکا گنوک حساب بے۔ آ کس کہ ترا شناخت جان را چه کناد۔ آ کس کہ ترا شناخت جان را چه کناد، فرزند و عیال خانمان را چه کناد۔ آ مردماں کہ خدا جاہ آرتا، خدائے گویا کہ خدائے ذات ءَ را سمجھتگے کہ مئے اللہ چونیں ذاتے۔ گڑا آیاں وتی جان ءِ پرواہ نہ داشتا، مال ءِ پرواہ نہ داشتا، جن چکانی پرواہ نہ داشتا۔ آ کس کہ ترا شناخت جان را چه کناد۔ اے اللہ، ہر کسیا کہ ترا پجا آرت و آئی چم کور نیتاں، ترا جاہ آرتی، آ وتی جان ءَ را سر گوزیتی۔ فرزند و عیال خانمان را چه کناد۔ وتی چکانا، عیالانا، جائیدادانا، جاگیرانا حساب نہ کن، تئی یک اشارہ ءِ سرا قربان اش کن۔ دیوانہ کنی ہر دو جہانش بدین۔ دیوانہ کنی ہر دو جہانش بدہی، دیوانہ تو ہر دو جہان را چه کناد۔ اے اللہ، ہر کسی آرا کہ تو وتی محبت ءِ توکا دیوانہ کنے، ہر کسی سینہ ءِ توکا کہ وتی چراغ ءِ اشکارا تو روشن کنے، ہر کسی کہ تئی محبت ءِ توکا دیوانہ بیتی، اے اللہ، تو آئی ءَ را اے قدر دوست دارے کہ دوئیں جہان ءَ کارے آئی ءِ قدمانی سرا دور دے۔ لیکن آ کہ تئی دیوانگی آ دوئیں جہانانا لگت بھی نہ جاں، دوئیں جہانانی پرواہ بھی نہ داری، آ دولتے کہ آئی ءَ را تئی محبت رستا، آئی ءِ دیما دوئیں جہان ہچ نیا۔ دیوانہ کنی ہر دو جہانش بدہی، دیوانہ تو ہر دو جہان را چه کناد۔ عشق ءِ اولی سبق ہمیشی مسلماناں، اولی سبق، عشق ءِ اولی سبق ہمیشی کہ عاشقارا رسیتے۔ کجا سبق؟ فرمائنیتے، ترک جان و ترک مال و ترک سر، ترک جان و ترک مال و ترک سر، در حدیث عشق اول منزل، در حدیث عشق اول منزل است۔ عشق ءِ اولی سبق ہمیشی کہ سرا چہ سرگوز، مالا چہ سرگوز، جانا چہ سرگوز، نی گڑا اے میدان ءَ قدم ایر بکن۔ مسلماناں، عاشقی گران ایں، دعویٰ کنے کہ ما عاشق خدا ایں، ما عاشق رسول ایں، لیکن مئے ضمیر مارا ملامت کنتی، مئے دل مارا ملامت کنتی، ہمے لفظانی جند مارا ملامت کنا۔ کہ ہوش کن چے گوشگا ئے۔ ہوش کن چے گوشگا ئے۔ یک صحابی ءَ گو، یا رسول اللہ، من ءَ تئی گوما محبت ہستیں۔ حضور ءَ فرمان کو، تو ہوش ئے چے گوشگا ئے؟ گوشی، واجہ من ہوش۔ گوشی، پدا ہوش کن۔ تو چے گوشگا ئے؟ گوشی، واجہ من گوشگا ئے کہ من ءَ تئی گوما محبت ہستے۔ گوشی، راستے برابر؟ گوشی، برابر۔ گوشی، اچے مصیبتانی واسطہ تیار بہ بے۔ ہاں۔ گڑا مصیبتانی واسطہ تیار بہ بے، قربانی دیگ ءِ واسطہ تیار بہ بے۔ محبت آسان نہ انت۔ الا یا ایھا الساقی ادر کأسا وناولھا۔ الا یا ایھا الساقی ادر کأسا وناولھا، کہ عشق آسان نمود اول ولے افتاد مشکل ہا۔ کہ عشق آسان نمود اول ولے افتاد مشکل ہا۔ تو عزیز محترم، تو اے صحابیاں چیزے کہ عہد و پیمان گوں محمد ءَ کتگ ات، پورا اش کت۔ ایشاں گوشتگ ات کہ واجہ ترا چہ بعد ما یک یک ءَ تئی سرا قربان بیں، مارا دنیا دوست نہ بی۔ گڑا مرچی تو برو جنت البقیع، قبرستان مدینہ منورہ گا، رسول صحابہ درو آرام کنگا۔ جنت البقیع پر چہ منی رسول صحابیاں چہ۔ اور آ وت خاموشاں، لیکن آیانی قبر وت گوشگئیں ترارا زبان حال گوما۔ چے گوشگئیں؟ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اب اس عہد کو ہم وفا کر چلے، اب اس عہد کو وفا کر چلے۔ واجہ ما تئی گوما عہد کتا بیتا کہ ترا چہ بغیر دنیا ءِ زندگی مارا وش نبی۔ بچار کہ ما وتی وعدہ پورا کتا، تئی ہمسائگی ءَ تئی بغل ءَ مرچی ما درو وپتگیں۔ جو تجھ بن نہ جینے کو کہتے تھے ہم، اب اس عہد کو ہم وفا کر چلے۔ حضرت صدیق اکبر ءَ وتی بیماری ءِ توکا حضرت عمر فاروق ءَ را گو کہ اے بوجا کہ منی سرے، من اے امانت ءَ تئی سپرد کناں، بچار منی رسول ءِ امت ءَ را بسنبال۔ عزیزان محترم، ابو طلحہ ءَ اعتراض کو کہ اے ابو بکر صدیق، تو یک سختی مردمے، ترندی مردمے مئے سرا یلو دات روگائے۔ حضرت عمر باز ترندیں مردمے، باز سختیں مردمے، باز ترندیں مردمے۔ من نزاناں بارے کہ مئے گوما چون کنتیں، تو زندگ بیتگے، حکم تئی دستا بیتا اور ایشاں مئے سرا چم کشتا بیتگ۔ نی مستر و کستر کہ وقتی وت بیتیں، نزاناں بارے مئے چے حال بکن۔ ابو طلحہ ءَ را جواب دات صدیق اکبر ءَ، او ابو طلحہ، شما وت گندتا ہما عمر کہ سخت طبیعت مردمے بیتا، بوجئی کہ سرا کہتے چو موما چہ زیادہ نرم بیتے۔ وت شما گندتا عمر ءَ را، عمر شمے توکا یک ہیرے، یک جواہرے، یک موتی یے۔ گوشی، خدایا چے جواب دئے تو وقتی کہ خدا ترا جست کاں کہ منی رسول امت تو کئی سپرد کتا؟ گوشی، من خدایا ہمے جواب دیاں کہ تئی رسول امت توکا ہما شخص کہ لائق تر بیتا، من ہمائی را سپرد کتا۔ فضیلت عمر من چے بیان بکناں؟ فضیلت عمر و درجہ عمر من چی بیان بکناں؟ مختصر ہمے کہ اے دگہ صحابی وت اتکاں دروازگ نبی سرا مسلمان بیتاں۔ اشاں وت رسول ءَ را لوٹت، اسلام ءَ را لوٹت، اللہ ءَ را لوٹت، اے وت اتکاں مسلمان بیتاں۔ اور حضرت عمر ہما مردمے کہ خدا ءِ گورا اشی ءَ را محمد ءَ لوٹت کہ منے بدے۔ فرق کی؟ فرق ایشی اور آئی توکا، آ وت اتکاں مسلمان بیتاں۔ اے چہ خدا ءِ گورا نبی ءَ لوٹت کہ من عمر ءَ لوٹاں بدے منا۔ گڑا ایشی توکا جوہرے بیتا کہ محمد ءَ لوٹتا۔ گڑا خدا ءَ وتی نبی ءِ تمنا پورا کت۔ اے ڈولا پورا کتے۔ خدا آخر یک بہانے بنائینی۔ راہ بہانے سر پچ کن۔ شپا رسول اللہ دست چست کتا دعا لوٹت۔ اللہم أيد الإسلام بعمر بن الخطاب۔ اللهم أيد الإسلام بعمر بن الخطاب۔ اے اللہ، اسلام ءَ را طاقت بدے، مرچی اسلام کمزوریں، ما ظاہر ءَ نماز ونت نہ کنیں۔ اسلام نزوریں، ہر طرفا چہ مسلمانانی سرا ہر کسانی گویا ٹیلگ در اتکگاں، ایذا ورگایاں۔ اے اللہ، یک مردے ہنچیں ہستے کہ اگر تو آئی ءَ را ایمان نصیب بکنے، گڑا اسلام طاقت گری۔ اے اللہ، من ترا چہ لوٹاں عمر ءَ کہ عمر ءَ را تو اسلام نصیب بکن، تاکہ عمر اسلام ءِ ذریعہ چہ اسلام طاقت بگری۔ شپا واجہ دعا لوٹت، دعا شو قبول بی۔ اے دگہ روچا حضرت عمر مسلمان بیگ چرچر شروع بی۔ دیر ہم نہ بی۔ چی بی، اے دگہ روچا ابو جہل، ابو سفیان، مزنیں مزنیں کافر حرم توکا نشتگاں۔ فیصلہ اش کو کہ ہر شخصے کہ محمد ءَ را شہید بکاں، 100 ہشتر آئی انعام۔ آ زمانے ءَ یک ہشترے کسی گورا بیتا، بزاں مزنیں مالداری بیتا، 100 ہشتر چیا را گوشاں؟ ہر کسی دپا آپ دا کہ اے کار ءَ من بکناں، بلے گندی منی توکا طاقت نہیں۔ حضرت عمر ءَ اشکو، اتک اشاناں گوشتے کہ شما چشیں انعامی ءَ اعلان کتا؟ گوشی ہا۔ گوشی من رواں اے کار ءَ سر انجام دیں۔ اے گل بیتاں۔ گوشی عمر وقتی کہ گوشی من یک کارے کناں، ضرور کنتے۔ اے خوش بیتاں کہ مرچی مئے مطلب پورا بیت۔ تیز تیز ءَ غصہ ءِ توکا ہمودا مجلس ءَ چہ روانہ بیتیں، بہ وتی ہما غلطیں ارادہ ءَ کہ من رواں رسول اللہ ءَ شہید کناں۔ دیما چہ نعیم پیداک۔ نعیم ہما شخصے کہ چیرکائی مسلمان بیتا۔ ظاہر کس کت نہ کن وتی اسلام ءَ کہ ظاہر کنے مارا ڈنڈا جنا، مارا لٹ جنا۔ چیر اندر ءَ مسلمان ایں، آئی ءَ دی کہ مرچی حضرت عمر ءِ طبیعت دگہ ڈولی خراب۔ گوشتی، خدا خیر بکا کہ مرچی حضرت عمر بگڑتا، بارے چی خبر؟ گوشتی کو عمر کجانگو؟ حضرت عمر ءَ نزانت کہ اے مسلمان ایں، آئی ءَ سمجھے اے بھی مئے مردم ایں۔ چیر نہ داتے، گوشتے کہ مرچی من رواں درستیں مکہ ءِ مردمانانی آسودگ کنگ ءِ واسطہ رواں محمد ءَ را شہید کناں۔ صلی اللہ علیہ وسلم۔ ایشی ءَ دی کار خراب ایں۔ اے چو اے ڈولا کہ درتکا شتا، ہرچی گوشی ہما ڈولا کاں۔ اچھا، من ایشی ءِ دیما را ٹگلے نہ چدا چی۔ ایشی ءَ را من دگہ نیمگے راہ دے۔ تو گوشتے کہ عمر، تو محمد ءَ یک بری رندا برو جست پرسا بکا آئی ءَ را، بلے تئی وتی لوگا و آس لگتا، تو سہی نہ ئے۔ من منی لوگا؟ گوشی، ہو۔ تئی گہار، تئی زامات، اے مسلمان ء۔ منی گہار مسلمانے؟ منی زامات مسلمانے؟ گوشی، بالکل۔ گوشی، اچ برو پیسر ہمشان سیدھا کن۔ اودا چی ہٹت۔ اودا چی ہٹت۔ دیم پہ گہارے لوگا۔ بزاں واقعی مسلمان بیتگاں۔ اور حضور یک صحابی روزانہ کئے اشانہ قرآن وانی۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ وقتی کہ دروازگے دپا رسے، وتی گہارے گا دا گندی لوگ تہا چہ قرآن آواز پیداک۔ لوگ تہا چہ قرآن آواز پیداک۔ زہر ء چہ، غصہ ء چہ زلفی ء را جت۔ آیاں جست کو تو کئے؟ گوشی عمر۔ جلدی جلدی پیغمبر صحابی ء را چیر داتے کہ تو یک روپے قرآن شو چیر دات۔ دروازگش پچ کو۔ آ پترتن چو غصہ ء توکا گوشتے کہ میں اشکتا شما مسلمان بیتگے۔ گوشی کیا ترا گوشتا؟ کئے گوشی شما مسلمان بیت؟ ہنی ما وتی گوشاں قرآن توار اشکتا، شمارا یکے وانینگا بیتا۔ گوشی ترا غلط فہمی بیتا۔ اے ہما ساعت ترند ء ترند یک شہماتی وتی زاماتا جا۔ دپ پر ہون بی۔ بنا کپی۔ انگہ جنگے لگی گہار دیما کہ کہ عمر چی کنگا ئے تو؟ گہار ء بی جان۔ گہار ء چم ارساں پر۔ مرچیگیں مسلمان نئے کہ دو شہماتی لگی گوشی بابا من توبہ، من گو وارتا، من کجا مسلمان آں، من شمے راہ آں۔ لیکن آ مسلمان اتاں، یہ آ شراب نہیں کہ اشی نشہ جلدی رو، قیامت تک نشہ نہ رو، کلمہ توحید۔ گوشی، اے عمر، ترا ہر تکلیفے منا دیگی، منی لوگ واجہ ء را دیگی، ما حاضر۔ مئے جسم ء را بوٹی بوٹی بکاں، مئے ہڈان ء چورا چورا بکاں، لیکن واقعی ما مسلمان بیتگیں، اے دست ما دامن مصطفی ء سک کتا، دست برگ بیتے، لیکن دامن مصطفی یل دیگ نہ بیت۔ توڑ دے تو ہڈیاں میری سبھی، توڑ دے تو ہڈیاں میری سبھی، دامن احمد نہ چھوڑوں گی کبھی۔ اے دامن یلہ دیگ نبی، ترا ہر زہمے جنگی تو بجا، مئے بدن ء سرا ترا اختیار استیں، تو آئی ء را ٹکر ٹکر بکاں، لیکن اے دل ء سرا ترا اختیار نے، دل ما محمد ء قربان کتا۔ نی اے کمو نرم بی حضرت عمر۔ گوشی، بلے من و دگہ نہ گوشاں، من گوشاں ہمے کتاب کہ شما وانگا ات، من پیش بدارتے۔ گوشی، تو اے کتاب دست پر کنگے دنیگا لائق نہ، برو دزماز بگر، برو جان بشود، گدانا پاک بکاں، نی بیا، نی ما اے پاکیں کتابا تئی دیما ایر کنیں۔ شو وضو کو، جان ششت، گدے بدل کتاں، آتک، غصہ ہما جان شودگے گوما شو۔ قرآن دیما دات۔ ہما صحابی ء را گوشتش، بیا نی ظاہر بے۔ گوشتی، نی بوانے من گوش داراں۔ سورہ طٰہٰ۔ اشاں کہ وانگ شروع کو، قرآن ء کسے کہ دل ء گوما گوش بداری، گڑا قرآن آئی ء را ژند کنت۔ ادا قرآن ء وانگ ء، ادا حضرت عمر ء دل کہ استیں تہاری درایان ء، دعا ء محمد قبول بیتا۔ عزیزان محترم، گوشی اے عمر ء گو کہ اے سچیں کتابے، اے واجہ کجے کہ من ایشی کوشاں برواں سرا بکناں۔ گوشی برے ما ترا برے۔ حضور صحابی ء ہمراہ برتی دروازگے دپا، زہم گون دستک جتی۔ حضرت امیر حمزہ ء توکا چہ چارے دروازگ ء شما چہ دیتی حضرت عمر اوشتات۔ حضور ءَ جست کو کئے؟ گوشی عمر ایں۔ دروازگ ءَ پچ کن، بلے کئے۔ بلے کئے۔ اگر پہ نیکیں ارادہ ای اتکا، ہم ٹھیک ہے، شما ای گندے۔ اور امیر حمزہ ءَ گو کہ اگر بدیں ارادہ ای اتکا، ہمائی زہم و ہمائی گردن۔ بلے کئے۔ دروازگ پچ بی، حضرت عمر دیما اتک۔ نی کہ وقتی کہ رسول اللہ ءِ چہرہ انور ءَ را کہ چارتے، ہشک بی اوشتات۔ حضور ءَ جست کو، عمر خیر ایں؟ خیر ءَ اتکگے؟ گوشی واجہ اتکگوں دگہ ارادہ یا، بلے آ ارادہ شو۔ ما اتکگتوں کہ ترا شکار بکناں، بلے من وت شکار بیتوں۔ واجہ، ہما کلمہ کہ تو وتی دوستانا وانینتہ، بنا ہما کلمہ ءَ بوان۔ کلمہ وانی مسلمان بی، اشی مسلمان بیگا پیغمبر ہنچو خوش بی، نعرہ تکبیر بلند کن، گوشی اللہ اکبر۔ تمام صحابہ گوشاں اللہ اکبر۔ خوشی آ چی، اے اولی نعرہ تکبیرے کہ حضرت عمر مسلمان بیگا چی، اے نعرہ پیغمبر جتا، مرچی تک دنیا توکا نعرہ تکبیر بلند بیگا۔ نماز وقت بی۔ چہ واجہ گو کہ بیا نماز تیاری کنی، گوشی نماز ادا نا، برے بیت اللہ توکا نماز وانی۔ برے بیت چیر کائی نماز وانی، برے بیت اللہ توکا۔ درستانا ہمراہ کنتے۔ آ نشتگاں چمش دو دو کناں کہ ہنی خوشخبری کاری حضرت عمر، ہنی خوشخبری کاری حضرت عمر کہ شتا پیغمبر شہید کنگا، دا نعرہ توار کی بی حیران بیتا کہ عمر سرائیں درو گون انتے، آتک بیت اللہ توکا بانگ بیت اور نماز۔ سبحان اللہ۔ ہمیشیں حضرت عمر عزیز محترم، اور اے عمر آرا پیغمبرا چہ خدا ہا لوٹت کہ منئی بدے۔ گڑا بزاں عمر یک دردانگے بیتا کہ محمد آ لوٹت چہ خدایا چہ۔ بہرحال عزیز محترم، ہمے فاروق اعظم ءَ را ابو بکر صدیق وتی جانشین بنائینگ ءَ۔ وقتے کہ صدیق اکبر وفات بی تو حضرت عمر فاروق ءَ 10 سال ءَ چہ گیش حکومت کو۔ 10 سال ءَ چہ گیش حکومت کتے۔ اور حضرت عمر فاروق ءِ دور خلافت ءَ ایران فتح بی، روم فتح بی، شام فتح بی، مصر فتح بی، عراق فتح بی، حتیٰ کہ مئے مکران تک حکومت فوج اتکاں۔ اے علاقہ فتح بہ، ہر جاگہ کہ لشکر اسلام روت، فتح مند بی۔ پرچی فتح مند مبی کہ خدائے مدد مبی۔ دین سر مضبوط۔ یک برے یک قلعہ فتح کنگا لشکر سر جنگیں، ماہ گوست، کلات فتح نہ بی کافران۔ قاصد دیم داتے مدینہ منورہ کہ واجہ فتح نہ بیگے، کلات فتح نہ بیگے۔ تو چشکاں کہ چیزے نوکیں تازہ لشکر دیم بدے کہ بلکہ زاناں ما دم برتگیں، جنگ کت نہ کنیں۔ کاغذ کہ واجہ ءَ رسے، گوشی جوابے لکھت کہ فوج اگر لوٹے من یکے بدل دو دیم دیاں، بلے پہ فوج زاناں شما فتح کنے؟ شما زاناں پہ طاقت ءِ گوما اینچو ملک فتح کتگاں؟ شما زاناں وتی زور ءِ سرا اے ملک فتح کتگاں؟ شما نزانے کہ خدایا شمارا اے فتح داتا۔ معلوم بی کہ شما شریعت ءِ حکم ءِ توکا کمکے قصور کتا۔ دگہ زیادہ شمئے دستا من زاناں نبی۔ فرضاں شما قضا نہ کنے، واجباں شما قضا نہ کنے، گناہی شما نہ کنگائے، بلے منی دل ہمے گوشی کہ شما ضرور منی نبی محمد ءِ یک سنتے قضا کتا۔ ہما سنت ءِ قضا کنگ و یلو دیگ ءِ سزائیں کہ شمارا اے ماہ ءِ تکی کلات فتح نہ بیگ۔ آ زمانے ءَ سنتی اور مستحبی ءِ خطرہ بیتا کہ بلکہ پش کپتا، فرض، واجب، اشانی خیالی کسا نہ بیتا، کئے یل دنتے؟ بلے مرچی مئے ہاضمہ مضبوط انت۔ آیانی ہاضمہ کمزور بیتا، آیاں نماز ہضم کت نہ کتگاں، روچگ ہضم کت نہ کتگاں۔ آیاں ہما ہردکی اگر سنتی و نفلی و مستحبی بلکہ، بلے مئے ہاضمہ ءَ یاد نہ کنے، رمضانانی رمضان بگوزاں، ما اش ہضم کنیں، یک روچگی بھی نہ دار۔ سالانی سال بگوزاں، یک روچی بھی ما نریں خدایا را سجدہ نہ کنیں، نماز نہ وانیں، ہضم۔ گوشا مورے بھی نہ وارت۔ ہاضمہ مضبوط ہے۔ ہے مسلماناں، افسوز مئے حالت ءِ سرا۔ اگر ہمے حالت بہ بی اور موت بیتیں، خدایا چے دیم پیش دار؟ اگر ہمے حالت بہ بی اور موت بیتیں، قیامتا رسول اللہ ءِ دیما چون چما چارت کنے آئی؟ تو فاروق اعظم ءَ نبشتہ کو کہ شاید شما یک منی نبی ءِ سنتے یلو داتا کہ خدا ءَ وتی مدد بند کتا۔ شوہاز بکن لشکر ءِ توکا، تلاش بکن کہ کجا سنت شما یل داتا۔ کاغذ کہ رسے گوشی دا واجہ امیر المومنین ءَ بزاں لشکر دیم نہ داتا، گوشی سنتے ترک بیتا۔ نی بیا ہمے سنت ءَ شوہاز، اڑے پلاں سنت ءَ کنگے؟ گوشی ہو۔ پلاں سنت ءَ ما شما کنگے؟ گوشی ہو۔ پلاں سنت ءَ کنگے، نی ہما دز درگیجگ لوٹی کہ کجا جاگہ چی ما ردی۔ انچو کہ یک مشینے خراب بی، گڑا میٹر جنا چاراں، باریں اے وال خرابیں، باریں اے گویا کنڈنسر خرابیں، باریں نی چار تر داما، ہما خرابی داں کی در بر۔ نی ہما خرابی در کے نی آئی سنداں دور دیاں دگری لگائیناں۔ بل در بئے ابری نا۔ نی ترک شواز کنگائیں کہ کجا سنت باریں پش کپتا۔ مزنیں محنتی ءَ رنگ گرگ بوتس۔ ہاں، گوشی سنت مئے اے پش کپتا کہ ما نماز ءَ چہ پیسر کہ دزماز گریں، دزماز ءِ وقتا کہ ما گلگل جنیں، حضور ءِ سنت ہمشیں کہ مسواک بجنیں برے، ما مسواک نہ جنگیں، دندن نہ جنگیں۔ سنت رسول ما ہمے ترک داتا۔ نی آرڈر داتی، گوشی شما بالکل ہر کسی یک کروے پر بکاں آپا، مسواکی بزیری، لین سرا صف بندے بنندے، کرو ءَ دیما کنے، ہیا محمد سنت ءَ زندگ بکنے۔ بجنے مسواک۔ ہر یک یک کروے لوٹے پر کو، چو فوج ءِ پریٹ ءِ پیم ءَ صف بستاں، در نشتاں، کرو دیمے، مسواک گونے، ڈنڈی انچکی کسانکیں، نی ہر کسا رو آپ مان کو دپا، نی ایا نی لتارگیں دنتانا۔ ماہے تک دنتان صفا نہ کتگاں، نی ہیا لتارگیں دنتانا۔ بس سنت ادا محمد زندگ بیگیں، خدایا وتی در پچ کو۔ سبحان اللہ۔ بچار نی خدایا در چون پچ کو۔ اللہ۔ ماہے تک سر پٹتاں قلات فتح نبی، سنت رسول زندگ بیگیں نی بچار۔ برزا قلات چوکیدار اوشتاتا، پہرہ دار چارگئے کہ مرچی مسلمان دگہ کارے کنگ۔ ہچبر ما اشانا چون ندیستا۔ ایشی لنگ لرزگا لگتا۔ سیدھا شو وتی افسرا را حال داتے کہ بیا واجہ، مرچی مسلمان بگڑتگاں، چو خدا خیر بکن۔ ارے چیا بگڑتگاں؟ چی نزاناں سوبگی نے ایشاں آئیا دنتانا سوہان کنگا۔ اے دنتان سوہان مانا ہمشے کہ مرچی مارا کچئی ای وراں۔ اے دم برتگاں، یک ماہے تک بیزار بیتگاں، مرچی مئے ورگ اے دگہ ہچ نہ۔ آئیا گو بل دروگا کری دنتانا سوہان، گوشی بیا بچارے۔ بیا بچارے و چمانی گوما ایشیا کیا دگندی ہو لگاشکا۔ گوشی، چون کنے؟ گوشی، جلدی کن، اسپیتیں جنڈی ءَ چڑھائین، دروازگ ءَ پچ کن، بگو بیا ملک شمیگے، مارا مہ ورے تاں۔ ہاں۔ اسپیتیں جنڈی چڑیت، سلاہے، دروازگ پچ بی، گوشی بیائے بابا، ملک شمیگے۔ چیا چو زہر گتگے تاں شما؟ خدائیگی مئے سرا بکپے، مارا کچہیا مورے۔ اے خدائے مدد ات۔ اودا محمد سنت گندگ بی، ادا کلات فتح۔ بے شمار واقعات موجوداں حضرت فاروق اعظم دور خلافت توکا کہ فتوحات بیتگاں۔ مصر فتح بی۔ حضرت عمرو ابن عاص رضی اللہ تعالی عنہ سالار لشکر اسلام، ہمشی دستا مصر فتح بی حضرت عمر دور۔ مصر فتح بی۔ مصر کہ فتح بی، نشت تخت سرا۔ مصر گورنر عمرو ابن عاص۔ چیزی روچا رند مصر مردمانی یک وفدے، زنڈیں مردمانی یک وفدے عمرو ابن عاص رضی اللہ تعالی عنہ گورا اتک۔ گوشی، واجہ تو مئے نوکیں حاکمے ئے، تو ملک ءِ مئے ربیت ءَ نزانے، مئے نوکی ملک ءِ رسم ءَ تو نزانے، ما ترا حال دئیگا اتکگیں تاکہ تو باندا مگوشے کہ شما منا نہ گوشتہ بیتا۔ چے رسمے شمئے؟ گوشی، مئے ملک ءِ زندگانی کہ استیں دریائے نیل ءِ سر۔ دریائے نیل دے، ہمشی آپاں چہ مئے آبادی ایں، مئے فصلیں، مئے ڈگاریں، مئے باغیں، درو ہمے آپاں چہ ما آباد ایں۔ ٹھیک ایں، گڑا گوشی، بلے اے دریائے نیلا را یک عادتے ہستے کہ سال پہ سالا ما یک جنین چکے کہ اے سیر نہ کتا، سمبہینی، شریں گد، شریں سہرانی گوما بریں ہمے دریائے توکا دور دے۔ آ غرق بی مری، بزاں ما آئی قربانی دات، سجیں سالا دریا گڑا ہشک نہ بی۔ سال پہ سال ہمے قربانی ءَ لوٹی، اگر ما قربانی مکنیں دریا ہشک بی۔ نی ہما ٹیم اتکا رستا، تو مئے حاکم ئے، نی مارا تو اجازت بدے کہ ما ہما مدتا وتی ہمے رسما را پورا بکنیں۔ ایشی ءَ گو کہ غلطیں رسمے، ناجائزیں رسمے، پرچی یک بے گناہیں جنکے ءَ را شما دریائے توکا غرق کنے؟ بالکل اے کار ءِ اجازت نے شمارا، بند بکنے وتی رسم ءَ را۔ اگر کسی ءَ کو ما آئی ءَ را سزا دے۔ ایشاں پریات کو کہ واجہ ما تباہ بئیں، مئے ملک تباہ بی، ڈکال بی، چہ سجیں مردمانی مرگا چی گڑا بلی یک چکی منی شرترے۔ حضرت عمرو ابن عاص منا اشاں نہ کو قربانی۔ ہما تاریخ ات، ہما ٹیم ات، ہما قربانی روچ ات، آ روچ کہ شو اشاں قربانی نہ کو۔ شپ کہ گوشت صوبہ مردم وابا چی پاد کائیں، دریا انچو خشکے ہشکے ریک، دریائے آپ نہ۔ درو پنچ جنان ءَ گریوان ءَ اتکاں کہ ہاں گندے ہما ڈول بی، نی و ما مرے، نی مارا ورگا آپ نی، نی ما مرتے نا۔ ای ہم وحدت شو دریا ءَ چاری دا، دریا واقعی خشکی، آپ نے۔ نی حیران بی کہ چون بکناں۔ کاغذے نبشتہ کتے مدینہ منورہ ءَ دیم داتے سواری ءِ دستا کہ تیز برو، اے خط ءَ امیر المومنین ءَ بدے۔ چی صلاح دا بارے؟ آئی ءَ کہ اے کاغذ ونت، ہما ساعت ءَ کاغذ ءِ جواب نبشتہ کو، قاصد ءَ داتے کہ جلدی بری واپس۔ دو کاغذ لکھ کے داتا۔ کاغذ کہ اتک رسے عمرو ابن عاص ءَ، مردم درو بیچارگ منتظر ءَ کہ بارے نی بلکی واجہ اجازت داتا مردمی قربانی دے گے۔ کاغذ توکا لکھتا کہ اے عمرو ابن العاص، اے والی مصر، تو چیزی کہ فیصلہ کتا، صحیح فیصلہ کتا۔ شر کتا کہ تو یک بے گناہیں معصومیں چکی آرا چہ موتا چی بچائینتا۔ باقی پشکپتا دریائے خشک بیت۔ من دومی چٹھی ایشی منی تئی چٹھی گوما ہوریں کاغذ گوما، ای چٹھی من دریائے نام سرا لکھتا۔ سبحان اللہ۔ ای چٹھی من دریائے نام سرا لکھتا۔ ای چٹھی آرا ببرے شپا ریکانی توکا دریائے گا کل بکنے، گڑا بچارے کہ چی جواب رسی۔ مصر ءِ مردماں اشکو کہ مسلمانانی خلیفہ ءَ دریائے نام ءَ چٹھی لکھتا، کلاگ گرگ ءَ لگتا کہ دریا زاناں مردمے کہ واجہ ءَ خط لکھتا۔ عمرو ابن عاص ءَ چارے کہ خط ءِ توکا لکھتا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءَ کہ اے دریائے نیل، اگر انچو مدت تک کہ تو ادا جاری بیتگے، تئی توکا آپ اتکا، و اے ملک سرسبز و آباد بیتا تئی آپا چے، اگر تئی جاری بیگ بہ خدائے حکمیں، اللہ ءِ حکما چے تو انچو مدتا جاری بیتگے، گڑا من ہما خدائے رسول ءِ جانشین، من ترا حکم دیاں کہ جاری بہ۔ لیکن اگر تو پہ یک جنینے ءِ قربانی ءَ چے تو جاری بیتگے، گڑا مارا تئی آپ ءِ یک قطرے نہ لوٹی، قیامت تک آپ مئے مدے مارا، ما قربانی نہ دیں، ما بے گناہی نہ کشیں۔ اے خط دریائے نیل نام، اے خط ءَ را برتش۔ حضرت عمرو ابن عاص ءَ شپ ءَ شو دریائے ریکانی توکا کل کو، واپس آتا۔ وقت بانگواہ وقتا ہنچیں زرمبشتے بی، ہنچیں شورے بی کہ مردم پچ لرزتہ وابا چی کہ خیر بی بی، اے چی زرمبشتے، اے چی آوازے؟ درتک ڈنا دہ گنداں چہ دریا گج انت پیداگ۔ ہمے پیما پریں و گج انت پیداگے کہ ہچبر چو پر نہ بیت۔ ہما دریائیں کہ مرچی تک خشک بیگ ءِ نام نی۔ ایشی عمر فاروق کاغذے لکھتے خالی دریائے نام سرا۔ دریائے سرا محمد غلاماں حکومت کتا۔ اشانی حکم دریائے سرا ہلتا، اشانی حکم گوات سرا ہلتا۔ مسجد نبوی اوشتاتا امیر المومنین خطبہ دئیگ ءِ واسطہ، خطبہ دئیگ ءِ لشکرے دیم داتگی، سالار کتا دیم داتگی کہ برو دشمنان دین ءِ گوما جنگ بکن، جہاد بکن۔ ہا وقت تار نے، ٹیلی فون نے، 700 میل فاصلہ۔ حضرت عمر فاروق خطبہ دئیگا اوشتاتا منبر سرا۔ خطبہ دئیگ دئیگ گوما خطبہ ئی بند کو۔ ہکلی دات، یا ساریۃ الجبل، یا ساریۃ الجبل، ساریہ کوہ ءَ دلگوش بکن، ساریہ کوہ ءَ دلگوش بکن۔ پدا خطبہ وانگ ءَ لگے۔ مردم پچ لرزتاں۔ ساریہ ادا و نہیں۔ ساریہ 700 میل دور نہاوند ءَ شتا۔ اے واجہ خیرے، واجہ دماغ گوش برابرے، ہکل پہ ہکل انت۔ خطبہ خلاص بی، نماز خلاص بی۔ پر اتکاں واجہ ءَ، خدا خیر ترا واجہ، مرچی چی بیتا؟ کجی ادا ساریہ؟ گوشی ہو، من خطبہ دئیگا اتوں، منی دیما خدایا نہاوند ءِ میدان جنگ منی دیما۔ ٹیلی ویژن نہ بیتا آ زمانہ ءَ۔ ہنی شما ادا نندے و مکہ معظمہ ءَ گندے کہ حاجی حج کنگا یا طواف کنگا۔ دیما منیگا نقشہ میدان جنگ ءِ۔ من چاراں کہ ساریہ بے خبریں۔ ساریہ ءَ ہوش نے، ساریہ دیما چارگیں، آئی ءَ را خبر نے کہ دشمن ءِ یک لشکرے چہ پشتی نیمگا پیداگیں، دلمانگیں کوہ ءِ سرا سر بکپی، پشتی نیمگا اشانا بجاں۔ من دیت کہ کار خرابیں، ما آواز دا، ساریۃ الجبل، ساریہ کوہ ءِ نیمگا دلگوش بکاں۔ الحمدللہ کہ منی آواز آئی ءَ اشکو۔ الحمدللہ کہ منی آواز آئی ءَ اشکت۔ آئی ءَ چک پدا ترینت، کوہ ءِ سرا سرکپت، گندی دشمن پشتا چہ پیداگیں، ہمدا چہ جنانی کتاں۔ اللہ ءَ فتح نصیب کو۔ مرچی شواز کنے چوشیں مسلمان گندے شما۔ آئے عشاق گئے پردہ وعدہ کونڈ چراغ رخ زیبا لے کر۔ مرچی چراغ دستا بکنے اگر بترے تو ترارا اے ڈولیں مردم نظر نئے۔ یک بزرگی ءَ، مولانا جلال الدین رومی ءَ حکایتے لکھتا کہ یک بزرگی ءَ 2 بجے وقتا روچ شتو ٹکے روشنائیں چراگے گونے، لالٹینے روک کتگی، دست ءَ انتی و گلی پہ گلی ترگے، بازار ءَ ترگے۔ کندگا لگتا مردم، گوشی گنوکا بچار، روچا لالٹینے دست ءَ، اے تیل زانا بازیں۔ یک انچیں بے پرواہی ءَ جست کو، گوشی واجہ، خیریں ترا مرچی لالٹین دست ءَ، روچا 12 بجے گا تو ترگا ئے۔ نی ایشی ءَ کہ جست کو گڑا مردم درو اتکن پر رتکا کہ ہاو واجہ، ہاو، اے ترا اے ٹیم ءَ۔ گوشی من ترگا آں، مردم شواز کناں کہ مردم نے۔ مردم درگیجگا آں کہ مرچی دنیا ءِ توکا مردم نے، من چاراں بلکہ من میم نہ کناں، من لالٹین من گوں من شواز کناں۔ گوشی مردم نے، اے سجیں بازار چہ مردماں پر اے۔ گوشی اے درو کچک و پشیاں ترگا، مردم یکے نے۔ ہر ایک می‌بینی خلاف آدم، ایک می‌بینی خلاف آدم، نیستند آدم خلاف آدم۔ اشاں تو مردم گوشے؟ گوشی اشاں مردمی پوش گورا کتا، پہ مردمی پوش گورا کنگا زنا مردم مردم بی۔ ارے آدمی را آدمیت لازم است، آدمی را آدمیت لازم است، عود را گر بو نباشد ہیزم است۔ آدمیت لحم و شحم و پوست نیست، آدمیت لحم و شحم و پوست نیست، آدمیت جز رضائے دوست نیست۔ تو عزیز محترم، مرچی مردم ءِ درگیجگ گران ایں، مردم نے، تائی تائی ہستی، آئی ءَ را بی ہر کس جاہ نیاری۔ آ سجیں روچ مردمانی دست ءَ زاہ ورنت، بد ورنت، آئی ءَ پجا کس نیاری۔ تو عزیزان محترم، حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چونیں ہستی یے بیتا، ہمے مثالاں چہ شما سمجھت۔ ہمے مثالاں چہ شما سمجھت کہ چونیں ہستی یے بیتا فاروق اعظم، خدا ءِ گورا آئی ءَ را چونیں گویا کہ اللہ ءِ گورا قدر و قیمت بیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے گو، اے عمر فاروق، گوشی، لبیک یا رسول اللہ۔ گوشی، من دوشی کہ معراج ءَ شتوں، من جنت ءِ سیل بھی کو۔ جنت ءِ توکا منا یک بنگلہ ہنچیں گندگ ات کہ سجے جنت ءَ روک کتگ۔ منا آ بنگلہ دوست بی۔ من وتی دلا گو کہ اے بنگلہ کہ ڈنا چہ چو روشنے، چو روکی شرے، گڑا اے بنگلہ توکا چہ چتو شر نہ بی، باریں چتو خوبصورت بی۔ منی دلا حب کو کہ یبرے من برواں توکا، ہمے تئی بنگلہ ءِ توکا بچاراں کہ منا دوست بی۔ لیکن من نہ شتوں، پرچے کہ تئی غیرت ءِ منا خبر ایں کہ تو باز غیرت والیں مردمے، بلکہ ترا اے ہبر وش نہ بی کہ پیغمبر منی لوگ ءَ پرچے شتا۔ حضرت عمر ءَ ارس ریتکاں، گوشی، واجہ، و بک اغار یا رسول اللہ، تئی سرا منا غیرت کیت، تو منی پت ئے، امت ءِ سجہیں پت ئے۔ من وتی چک و عیالانی گوما من تئی سرا قربان باتاں، تو شتین تے اور انگا من حال بداتے کہ منی لوگ توک چطور، منی قیامت حورانی جنت چونیں جنین منی واسطہ خدایا تیار کتا۔ تو اے ہما مردماں کہ خداوند ذوالجلال اشانی واسطہ جنت توکا محل تیار کتا۔ بہرحال عزیزان محترم، 10 صحابی ہنچیں ہستاں کہ رسول اللہ اشاں زندگانی توکا خوشخبری سنائینتا کہ شما جنتی ئے۔ عشرہ مبشرہ۔ 10 صحابی ہنچینا کہ حضور زندگانی توکا گوشتا کہ شما جنتی ئے۔ چاریں ہمے خلفائے راشدین ء، شش دگہ صحابی۔ چمشاں چی ہمے چارینانی خلفائے راشدین توکا یکے حضرت عمر۔ شمارا یاد بی کہ من گوشت کہ حضرت ابو بکر صدیق ء را گوشگ بی کہ عمر فاروق طبیعت سختی، عمر فاروق طبیعت سختی، نزاناں مئے گوما چون کاں۔ لیکن بیا من ترا پیش داراں کہ حضرت عمر خلافت دور توکا چی کتا، آئی سختی چی بیتا، چی کتی۔ آئی کار بیتا کہ وقتی کہ دنیا وپتا آرام بیتا، آ واب نیتکا، پاد اتکا، وتی غلام سالم ء را ہمراہ کتگی، مدینہ یک یک گلی توکا ترتا، شوہاز کتگی کہ بلکیں کجام یک غریبی سرا ظلم تو نہ بیتا، یکی شدیک تو نئے، یکی بزگ تو نئے، یکی سرا پریشانی تو نئے، وتی جند در اتکا چارگے واسطہ کہ من بگنداں باریں یکی تکلیف توکا تو نئے۔ وتی وابی یل داتا، وتی راحتی یل داتا، وتی آرامی یل داتا۔ غلام سالم گونے، ہر شپ تری دورہ، ہر شپ تری دورہ۔ یک شپے تہ گندی یک لوگے بتی روکی، بتی روکی۔ حیران بی کہ اے شپ ء نیما بتی چیا روکی؟ معلوم بی اے لوگ ء مردم آگاہاں، اشاں ضرور یک دردے پرے کہ نہ وپتگ۔ آہستہ، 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 آہستہ بے توارا رو۔ دگندی کہ ہمے لوگ ء تہا چہ یک جنیں آدمے زہیریکی جنگ ء۔ گوش دار کہ چی گوشگ ء۔ زہیریک جنگ ء کہ ایشی ء مرد بزاں حضرت عمر ء فوج ء لشکر اسلام ء توکا جہاد ء دیم داتا۔ نی ای زہیریک جنگ ء وتی مرد ء را یاد کنگ ء کہ شپ چو مزنیں و دراجیں و ما یوکا ادا وپتگوں و تو منا را بے حال نہ بئے، شپانی نیما من ترا یاد کناں۔ حضرت عمر فاروق فوراً سیدھا رو وتی لوگا۔ بی بی حفصہ ء را جست کت، جنک ء را۔ حفصہ، ہبرے من ترا جست کناں، راست راست بگوش۔ جی۔ گوشی جنیں آدم، آئی مردیں آدم اگر مسافری ء برو، جنیں آدم داں چنچو مدت تک گزارہ کت کن بغیر مردا؟ شما جنین ئے، جنین جنین ء حال ء زان۔ منا چہ چیر مدے، من تئی پتاں، منی گوما بگوش۔ آئی ء گو ابا، بی بی حفصہ ہمائیں کہ رسول اللہ ء لوگ ء بانک ہم بیتا۔ گوشی ابا جان، جنیں آدم زیادہ چہ زیادہ اگر صبر بکنتے 6 ماہ۔ 6 ماہ۔ روچ کہ بی لسٹ لوٹائینت کہ ہمے مردم کہ من جہاد ء دیم داتگاں، اشانی لسٹ ء بچارے کہ 6 ماہ کئی پوریں۔ ہرچیا کہ 6 ماہ پوریں یا 6 ماہ چی گیش گوستا، اشانی بدلا دگہ راہ بدیتا، اشانا واپس بلوٹائینت۔ بچار، انصاف ء را بچار۔ اشاں واپس بلوٹائینے اور اشانی بدل ء دگہ مردم راہ دے اور آئندہ ہر 6 ماہ ء سر ء مردماں بدل بکنے۔ اے فاروق اعظم ء نرم دلی ء را بچار۔ دگہ یک شپے گردش توکا در اتکگا۔ تران، تران، تران دگندی کہ ہو، یک لوگے ء چراگ روکے۔ سالم گوشی، ہاں، گوشی، اے لوگ ء مردم ء زنا پریشانی ء گتا۔ برے نزدیک ء کئے دگندی لوگ ء چہ ڈن ء یک مردینے نشتہ۔ پریشان، دست مہ سرا۔ حضرت عمر ء سلام دا۔ کس پجا نیاری کہ حضرت، کئی خیال ء اے کہتے کہ حضرت عمر کہ خلیفۃ المسلمین چو شپانی نیم ء دکا ورگیں ترگیں۔ ہر کس سمجھی آ وتی لوگ ء وشوابیں۔ پجا بھی کس نیاری۔ شی سلام علیکم، شی وعلیکم السلام۔ خیر شمارا، شی شپا لوگا بتی روکی، تو ادا ڈنا نشتگے؟ گوشی ہو، چی بکنا؟ منی جنی آدمارا امیدواری، ماہ و روچی پورایاں، منی گورا ہچ نیستی انتظام۔ جنی آدم لوگ توکا تکلیفیں، ادا نہ منارا روگنے ہا، نہ ڈلگے ہا، نہ آرتے ہا، نہ شکرے ہا، نہ دائی ہستیں۔ من دست مہ سرا نشتگوں، غریبیں مردمے آں۔ گوشی ہاں، گوشی ہاں، اے پاد آ۔ سیدھا شو لوگا۔ وتی جنینے پاد آ۔ پاد آ وا بچے۔ خیرے؟ گوشی مرچی یک ثوابے کارے۔ آ پاد اتک۔ ثواب کارے کہ یک جنین آدمی ناوش بئیگ ٹیمے تو آئی دائی بہ بے۔ سبحان اللہ۔ تو آئی دائی بہ بے۔ بیت المال ءَ شو، شکرے زرت، روگنے زرت، آرتے زرت، وتی بڈائی کتاں۔ غلام ءَ گو، واجہ منی بڈا کنا؟ گوشی، قیامتا بھی تو منی کا بڈا کنے بوجے؟ قیامتا منی گناہ بوجے تو بڈا کنے؟ اگر اودا تو بڈائی نہ کنے، گڑا منا بل کہ ما ہمدا بھی وتی کا بڈا بکنے۔ بڈے روانہ بی، شتا اودا۔ السلام علیکم، وعلیکم السلام۔ بی بی ءَ را گوشتی تو برو توکا لوگا۔ ادا گوشی بیا آسماس روک کنی، بیا ما شما ڈلگ ملگی گرادیں، بیا مرد روگنے آرتا، وتی گرادگا لگے تو اور بی بی چارگا گو کہ خدایا پرشتے منی واسطہ دیم داتا۔ اے ہمدا دا ڈلگی اڈ کناں، دا شیری اڈ کناں، دا ماشی اڈ کناں، اے ہمے تیاری توکا ایں، دا اے تیار بیگایاں، دا چک پیدا بی، چک گریوگے توار بی۔ بی بی ءَ توکا چی آواز دا، یا امیر المومنین، ابشر صاحبک، اے امیر المومنین، وتی دوستارا خوشخبری بدے، بگو خدایا ترا مردیں چکے داتا۔ چک بیتا مردیں چکے، خوشخبری بدے۔ بی بی آ کہ گو یا امیر المومنین، اے مرد سٹ، اے امیر المومنین اے، منی ورگاں گرادگے، من ایشرا وتی نوکر بنائینتا۔ گوشی، واجہ منا ببخش، تو واجہ ئے؟ گوشی، نا، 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 کندگ ءَ لے، نا، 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 چی؟ تو منا ببخش کہ تو چو تکلیف بیتگ ءُ منا خبر نہ بیتا۔ قیامت ءَ خدا منا جست مکن۔ سبحان اللہ۔ کہ اے عمر، تئی سلطنت و تئی حکومت ءِ توکا مردم چو بزگ بیتگ ءَ تو چے کتا آیانی واسطہ؟ من اے جواب ءَ چے دیاں خدایا را؟ لہذا تو منا معاف بکن کہ منا خبر نہ بیتا۔ واجہ چہ آ لوگا کئے؟ گوشی، آ منی لوگ بانک، من چکانی ماتے۔ چکانی مات تو آرتا؟ گوشی، گڑا چی بی زانا؟ سبحان اللہ۔ ہما عمر گوشی کہ جابرے سختیں، باریں چون کن مارا؟ عمر شمے بوجاں بڈ کن۔ عمر وتی چکاں شمے دائی بنائینگیں۔ عمر شپانی نیم شمے چوکیداریں۔ شما درو آرام سر وپتگ۔ ایشی خلیفۃ المسلمین۔ دگہ یک شپے گشت کنان دگندی یک لوگے چراگ روکے، بلے یک چکے، کسانیں چکے باز گریوگے، باز گریوگے۔ حضرت عمر دست ات۔ گو کئے؟ گوشی، مردمی ہما، خیریں شمارا اے شپ نیما اے چک پرچی گریوگے؟ گوشی، آ، ما چی بکنی، اے چک شیر لوٹی۔ گوشی، گڑا میچینی شیر، پرچی نہ میچینی؟ گوشی، شیر و میچینگ لوٹی، بلے من نہ میچینا، من زبردستی شیراں پچ کتا۔ 2 سالی پورا نہ انت، من زبردستی سالی پورا انت، من شیراں پچ کنگ لوٹاں، نی آ گرے من شیر بدے، منی نہ دیاں۔ چی پرچی؟ بلے خدا گوشی 2 سال تک چکاں نہ شیر میچینے۔ گوشی، مئے خلیفہ نہیں حضرت عمر؟ گوشی، ہو۔ بارے عمر وت اوشتات۔ مئے خلیفہ نہیں حضرت عمر؟ گوشی، ہو۔ گوشی، آئیا گوشتا کہ ہر غریبیں پت ماتی ء کہ چک شیراں پچ بی، گڑا آ چک ء وظیفہ چہ بیت المال ء رسی۔ آ چک ء خرچہ ء سرکاری خزانہ ء چہ رسی۔ بلے شیراں پچ بہ بی، نی ما و غریبیں، نی من پیسرا شیرانی پچ کنگ ء سالے پیسر کہ وظیفہ ء برسی، ما بزگیں خواریں، داں 2 سال تک من چتو صبر کناں؟ نی اے گریت کہ من شیر میچیں، من گوشاں ترا شیر نہ میچیناں، تئی شیراں من پچ کناں، من وظیفہ برسی کہ ما بزگیں۔ حضرت عمر ء گو، ہاں، گوشی، شو، گوشی، عمر تو باریں چنچو چکانی حق زرتگ؟ اے عمر، تو چنچو چکانی حق زرتا کہ ماتاں پورا شیر نہ میچینتگاں کہ مارا وظیفہ نہ رسی، داں کہ چک شیراں پچ نہ باں، 6 ماہ میچین شیراں پچ کنے، سالے میچین شیراں چہ پچ بکاں، چکاں بلک بلکے پریں شدا چے، اے تو شر نہ کتا۔ اعلانے کو، ہر کسا چکے کہ پیدا بیتی، آئی تنخواہ چالو ایں۔ شیراں چہ پچ کنگ ءِ قانون من پروشتا، چک کہ پیدا بیتے رپورٹ بکنے، آ چک تاں کہ بئے مزن بہ بیتے، بیت المال ءَ چہ وتی وظیفہ ءَ بزاں۔ چے چے بیان بکناں منی عزیزاں؟ اے ہما مسکے کہ ہر ڈول ءَ ایشی ءَ را تو پٹ لوٹ کنے، ایشی ءَ چہ خوشبو شنگ بیان۔ بہرحال، من ہنچو کہ عرض کو شمئے خدمتا کہ 10 سال کہ استیں خلافت حضرت عمر فاروق شری سر گوست۔ اگر گندے خدایا حضرت عمر ءَ را دگہ 10 سال بداتینتیں اور زندگ پش بکپتینتیں، دنیا ءِ توکا کافر پشت نہ کپت۔ تمامی دنیا ءِ توکا اسلام ءِ جھنڈا بلند ات، ہر نیمگ ءَ مشرق تاں مغرب ءَ مخلوق مسلمان بوتگ۔ لیکن اللہ وتی رازان ءَ وت بزانت۔ عزیزان محترم، بہرحال وفات واقعہ ہم دردناکیں واقعہ ئے کہ آئی ءَ من شمئے خدمت ءَ عرض کناں، یک برے با آواز بلند درود شریف ءَ را بوان۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ حضرت عمر ہر نماز ءَ چہ رند یک دعائے لوٹتا بیتا، اللهم ارزقني شهادة في سبيلك وموتا في بلد رسولك۔ پنچ وقت ءِ نماز ءَ حضرت عمر ءِ دعا ہمیش ات کہ اے اللہ، منارا درجہ شہیدی نصیب بکن، اے اللہ، منا شہادت نصیب بکن، اور منی موت کہ استیں مدینہ ءَ بہ بی کہ تاکہ من محمد ءَ چہ دور مباں، منی قبر بھی ہمدا بہ بی۔ عجیب و غریبیں دعائے۔ شہادت ءِ دعا لوٹگیں کہ من شہید بباں اور قبر بھی منی مدینہ ءَ بہ بی۔ کسے کہ شہید بی گڑا چہ مدینہ ءَ دور بی، ہاں، ملکانی توکا جنگ بئیگیں، جہاد بئیگیں، گڑا ہمودا رو جنگ کنت، نی شہید بی۔ اے عجیبیں دعائے، شہیدی بھی لوٹی اور موت ءَ مدینہ ءِ توکا بھی لوٹی۔ چہ رسول ءِ ہمسائگی ءَ چہ جدا بئیگ بھی نہ لوٹی اور شہیدی بھی لوٹی۔ خدایا ہر دو دعا اشی قبول کتا۔ شہیدی بھی نصیب کتے اور مدینہ ءَ چہ جدا ہم نہ بی، قبر بھی مدینہ ءَ بی، اور کجا؟ پیغمبر ءِ روضہ ءِ توکا، ہمودا کہ رسول اللہ ایں، ہمودا کہ ابو بکر صدیق ایں، ہمودا عمر فاروق ایں۔ یک روچے خطبہ دئیگئیں، خطبہ ءِ توکا فرمائینتی کہ مسلماناں، من یک وابے دیتا، دوشی من یک وابے دیتا۔ من دیت کہ یک مرگے اتک، منی سرا چمب جنگا لگے۔ او ما باز فکر کتا اشی تعبیر متعلقہ، ما ہمے سمجھا کہ نی منی دنیا ءَ چہ رخصت بئیگے روچ نزدیک اتکگ۔ مردم منا چہ مطالبہ کنگا ایں کہ من وتی جانشین مقرر بکناں۔ لیکن یاد بکنے اے مسلماناں، نہ من موت ءِ مستر و مالک آں، نہ من دین اور خلافت ءِ مستر آں۔ اللہ تعالی وتی دین ءِ اور خلافت ءِ محافظ وت انت۔ اللہ تعالی نہ دین ءَ را ضائع کنتے، نہ اسلام ءَ را ضائع کنتے۔ اے خطبہ ختم بی۔ نی حضرت فاروق اعظم ءَ وتی دور خلافت ءِ توکا حضرت عمر حکم داتگا، کجام بھی یک مشرکے کہ بالغے، آ مدینہ شہر توکا داخل بیگ اجازت نہیں۔ پرچے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی موت وقتا، وتی وفات وقتا، وتی وصال وقتا وصیت کتگا، اخرجوا اليهود والنصارى من جزيرة العرب۔ اے مسلماناں، یہود و نصاریاناں، مشرکاناں چہ پاکیں زمینا، عربستانیگا، مکہیگا، مدینہیگا، اشاناں چرے پاکیں زمینا چہ بکشے، ایشانی گندیں قدم اے زمین سر ایر مبا۔ تو حکمے داتگا کہ بالغیں مشرک ہرچی کہ آ استاں، آ مدینہ ء داخل بیت نہ کناں۔ ہمے سلسلہ ء حضور یک صحابی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ کہ حضرت عمر ء ایشی ء را کوفہ ء گورنر کتگا، آئی ء یک خطے لکھت حضرت فاروق اعظم ء را کہ کوفہ ء توکا یک مردے ہستے، نام انتی فیروز۔ فیروز آئی نامی، ابو لولو آئی کنیتی۔ یک ہوشیاریں نوجوانے، باز کار زانتی۔ یکے نقش و نگار کنگا بھی ہوشیار، ستاری کارا بھی ہوشیار، لوہار آسن اڈ کنگا بھی ہوشیار، چار پنچ کار ہنر ایشی توکا ہستیں۔ اور اگر تو ایشی را اجازت بدیے، پرچا کہ تو بالغیں کافراں نیلے مشرکانا، تو اجازت بدیے خصوصی، تو من ایشی را مدینہ دیم دیں، اے مسلمانانی بازیں کاری کہ ستاری ای زان، لوہاری ای زانتیں، نقاشی ای زانتیں، اے باز کار کت کن۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ لکھت کہ اگر چشیں کارآمدیں مردمے، اچھا تو ایشی ء راہ بدے۔ بزاں اے شخص مغیرہ بن شعبہ غلام وتی جندے۔ اے کہ اتک مدینہ ء کاروبار کنگا لگے، چیزے روچا رند اتک حضرت عمر فاروق گورا، وتی واجہ ء شکایت کو مغیرہ بن شعبہ کہ منی واجہ منی سرا ظلم کنگیں، منا را باز ٹیکس گرگیں۔ غلاماں کہ کار کتا گڑا واجہ آنا حصہ داتگش کارے۔ حضرت عمر ء جست کو کہ چنچو ٹیکس تو دئیگا آئی ء را؟ گوشی ما آئی ء را روچی 8 آنہ دئیگا، 2 درہم۔ حضرت عمر ء جست کو کہ تو روچی، تو کار چی چی کنے؟ تی کار چی؟ من بزاناں تی کار چی ایں؟ گڑا چاراں اے دوئیں درہم کہ ہستیں بازاں یا کم کن۔ گوشتی من سئے ہنر زاناں، سئے کار من کناں۔ یکی ما ستاری، دومی من نقاشیاں، سیمی ما لوہاری۔ تو حضرت عمر ء فرمائیں کہ انچو ہنر ہدابند ء واسطہ روچے 2 زر کشگ و وتی واجہ ء را دیگ، اے باز نہ۔ ہنرمندیں مردمے ترا باز گیشتر رسگیں، 2 زر اگر تو وتی واجہ ء را دا، باز نہ۔ اے ہمے ہبر ء ایشی ء دل ء توکا وتیگا کنت داشت، بغض داشت، کینگ داشت، دنتانی نجینتاں درت، گوشے امیر المومنین ہر کسی انصاف ء کا، بلے منی گوما انصافی نہ کتا۔ حضرت عمر ء ہر کسی گوما انصاف ء فیصلہ کتا، بلے منی فیصلے پہ انصاف نہ کتا۔ چیزے روچ ء رند حضرت عمر ء لوٹائینت اور گوشتی کہ من اشکتا کہ تو ہنچیں جنترے اڈ کت کنے کہ آ گوات ء سرا، گوات آئی ء بجے جنتر بتریں اور دانا بدروشی۔ ایشی ء دیما را مجینت اور گوشتی کہ من تئی واسطہ یک ہنچیں جنترے ما اڈ کناں کہ آ جنتر ء مدینہ ء مردم کدی نہ بلاں۔ تئی واسطہ ہنچیں جنترے اڈ کناں کہ مدینہ ء مردم ہچبر آ جنتر ء نہ بلاں۔ اے بزاں یک قسم دھمکی داتے کہ من ہنچیں جنترے اڈ کناں کہ آئی توکا من ترا درشاں بزاں۔ اے کہ روگ ء لگے، حضرت عمر ء گو کہ شما اے مرد ء گپ سرپد بیتے؟ مردمان ء گوشی، گوشی، نا واجہ، گوشی، اے مرد ء منارا کشگ ءِ دھمکی داتگ کہ من ترا کشاں۔ مردماں گو کہ گڑا تو پرچی گرفتار نہ کنے؟ گوشی، ما آئی ءَ را چون گرفتار بکناں؟ دنیگا نہ من ءَ جتگی، نہ من ءَ کشتگی، نہ ظاہر ءَ گوشتگی کہ من ترا کشاں۔ گڑا ما دنیگا جرم آئی ءَ نہ کت، ما چطور بگرانی؟ بہرحال، دومی روچ ءَ ہمے بدبختیں فیروز ءَ، ہمے ابو لولو ءَ یک دو دپی خنجرے گون ات، تیار کت، دو دپی خنجر۔ ایشی ءَ را باریں چنت روچ ءَ زہر ءِ آپ ءِ توک ءَ داشت۔ ہمے خنجر ءَ را زہر ءَ وارینت۔ فرصت ءِ انتظار ءِ توکا ات کہ منا موقع برسی، ما ہمے خنجر ءَ چہ کار بکناں۔ عزیزان محترم، نی آ وہدی آخرکار دل ءِ توکا ایشی ءَ وتی ہمے سوچت کہ منا دگہ وقت ءَ موقع نہ رسی۔ نماز ءَ مسیت ءَ من برواں، حضرت عمر محراب ءَ نماز داں، من اولی صف ءَ بوشتاں، آ نماز ءَ مشغول بی، من وتی کار ءَ بکناں۔ ایشی ءِ خیال ءَ ہمے۔ آ نماز ءَ مشغول بی اور من وتی کار ءَ بکناں۔ چنانچہ عزیزان محترم، اے ات یک صحب نمازی ءَ پورا ہم بانگو ءِ کشا اوشتات۔ صحب نماز مہلا بی، چراگ و بتی نیستی، شہ چادرے مان پوشتگا، کس ءَ پجا نیارت۔ نماز و اے نوانی، پرچا کہ مسلمانی نہیں، فیروز مسلمانی نہیں ات، گبری ات۔ مردم ءَ جاہ نیات، خنجرے گون ات چادر ءِ توکا۔ وقتے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اتک، مسیت ءِ محراب ءَ اوشتات، تکبیرے گو، اللہ اکبر، اور تکبیر ءِ گوما مردم، حضرت عمر ءِ عادت ہمے بیتا کہ وقتے کہ محراب ءَ اوشتاتا، گڑا چکے اے کپ ءَ ترینتا، اے کپ ءَ ترینتا، مردمان ءَ گوشتی، صفاں سیدھا بکنے۔ مسلماناں، صف ءِ سیدھا کنگ ضروری ہے۔ حضور فرمائنی کہ شما ہر چند وتی صفان ءَ سیدھا کنتا، شمے دل سیدھا بنت۔ شمے صف کہ چوٹ بیں، شمے دل چوٹ بیں۔ شما یک دگرے کشا بی توری بوشتے، شمے صف سیدھا نہ با، شمے دل چوٹاں۔ یک دگرے کشا اوشتاتگے، شمے بغض و کینگ در نیا۔ اور ہور بہ بے بوشتے، فرمائنی تے کہ صف ءِ توکا خالی جاگہ یلو مدے۔ ہور بہ بے، کوپگ و کوپگ بہ ملائینے۔ اگر جاگہ کمو خالی بیتی، بچہ شیطان کے اوشتی۔ بہرحال عزیزان محترم، حضرت فاروق اعظم وقتے کہ اللہ اکبر گوشت، تو مردم اے درو نیت کنگ وتی اللہ اکبر گوما اتاں۔ یک روایت توکا اتکا کہ فاروق اعظم قرات شروع کو، دیگر روایت اتکا دنیگا قرات شروع نہ کتگا کہ دیما ودت۔ مردم وتی نیت و وتی ہما خیال توکا اتاں یا قرات دلگوش کنگا اتاں، اے دیما ودت، شش وار کت ایشا حضرت عمر سرا۔ شش زخمی جت۔ اولی وار کوپگے لگے، دومی وار پہناتا لگے، سیمی وار ناپگے چیرا لگے۔ اور وارانی گوما حضرت عمر موچ بیت و محراب ءَ۔ حضرت عمر کپتا، خون رچگیں، تڑپگیں۔ پشتا حضرت عبدالرحمن ابن عوف اوشتاتگا، چستی کو وتارا، دستی گپت عبدالرحمن ءَ، کزیندے دیما کہ یک برے بیا خدائے فرض ءَ ادا بکن۔ عجیب منظرے، خلیفہ تڑپگئے محراب ءِ توکا اور امام اوشتاتا خدائے فرض ءَ ادا کنگئے۔ اللہ ءِ بارگاہ ءَ سر بسجود۔ فیروز ءَ چے کت کہ ادا حضرت عمر ءَ را کہ زخمی کتی، مردمان ءَ گورگند جنان ءَ درد کنگا۔ چی چیزے مردم ءَ گرگ ءِ کوشش کو، زخمی کتنتے، خنجر جنان کتاں، زخمی کنانی کتاں۔ آخر گپتش۔ ڈن آخری صف ءِ مردم ءَ گپت آئی ءَ۔ گپتش تو ایشی ءَ چے کو، ہما ساعت ءَ وتی جند ءَ را ہمے خنجر جت، کشتے وتارا۔ خودکشی کتے۔ وتارا ہمودا ختم کو۔ واصل جہنم بی۔ نماز کہ خلاص بی، مسلمانان چم ارساں پر، گوشی، بگرے خلیفہ ءَ را، ببرے تی لوگ۔ چستش کو واجہ ءَ را، خون بچانے۔ برتش لوگا، اودا کہ رسے جستی کو کہ منی کشوک کیا؟ شما جا آرت گپت شما؟ منی قاتل کیا؟ مردماں گو کہ واجہ ہما خبیثیں فیروز ات۔ گوشتی، خدایا تی ہزار ہزار شکر۔ شکرے کہ من یک مسلمانی دستا چی زدگ نبیتوں، کشگ نبیتوں۔ یک مسلمانی دستا چی شگرے منارا اے حالت نرسے کہ باندا ما وتی رسول امت دامنا چتو بداراں بگوشاں کہ منی کشوک ای بیتا۔ مردمانی خیال ہمیشہ کہ از معمولی زخما حضرت خلیفۃ المسلمین ما علاج کنے وش بیتیں۔ طبیبی آرتش، حکیمی آرتش۔ آئی ءَ گوشت کہ یبرے کموکے ناہ بیارے، ما آئی ءَ را کنڈاں، شیرگانی آپانی کشاں، کمو شیر بھی جدا بیارے۔ ہمے ناہ ءَ ہم آپ ءَ وارینتاں کہ طاقت بئے، شیر ءَ وارینتاں، داں گندی ہمے آپ، ہمے شیر، ہمے ناہ ءَ اے چہ ناپگ ءِ جہل ہما ٹپنے چمودا چہ درائے۔ چمودا چہ درائے۔ طبیب ءَ وتی سر چنڈینت، گوشی، نی امید نیست۔ خلیفۃ المسلمین ءِ بچگ ءِ امید نیست۔ نی مسمجھے شما کہ مرچی حضرت عمر زخمی بیتا، مسلماناں ہمے ڈول بسمجھے کہ سجہیں مدینہ زخمی بیتا۔ تمام مدینہ زخمی بیتا، تمام عالم اسلام زخمی بیتا۔ بلکہ ما انگا اے لفظاں گوشاں، ہنچو بسمجھے کہ مرچی اسلام زخمی بیتا۔ پژمردیں چہرہانی گوما مسلمان پیداگاں حضرت عمر چارگا بیمار پرسیا اور تعریف اش کو کہ واجہ تو چشیں شریں مردے بیتگے، تو چشیں لائقیں مردے بیتگے، ترا چہ بعد کہ استے بارے مئے چے حال بہ بی۔ حضرت عبداللہ ابن عباس ات، آئیا بھی تعریف کو کہ واجہ تو بہترین خلیفہ بیتگے مئے واسطہ۔ فرمائنتے، اگر مرچی منی گورا دنیا ءِ تمامی طلا اور نقرہ اور سہر بہ بیتینتاں، من مرچی وتی قیامت ءِ بچگ ءِ واسطہ من درو خدا ءِ نام ءَ داتگ، تاکہ منی قیامت ءَ من رستگار بہ باں۔ بہرحال، فاروق اعظم ءَ آئی ءِ دیما مزنیں مسئلہ وتی رند ءِ جانشین ءِ۔ مردم اتکاں اور گوشتی کہ واجہ، تو وتی جانشین مقرر بکاں کہ ترا چہ رند ای بوجہ ءَ، ای امانت ءَ کئے بڈا بکاں؟ لیکن حضرت عمر خاموش۔ بار بار مردماں تقاضا کو۔ تو فرمائیتے کہ شما نیلے کہ مرگا چہ رند، موتا چہ رند من سکون سرا قبر توکا وپساں۔ شما موتا چہ رند ہم بوجہ منی گردن سرا ایر کنے کہ من یک خلیفہ شمارا بدیاں؟ اے بیت نہ کاں۔ منی خواہش ہمیشے کہ من اے مسئلہ ءَ چہ ہنچو علیحدہ بہ بیاں کہ تاکہ منی عذاب و ثواب پل شاہ میں سر دوئیں برابر بہ باں، چو مہ بی کہ یک غلطی من بکناں اور من عذاب توکا گرفتار بہ باں۔ لیکن مسلماناں ہر روچ اتک اصرار کو کہ واجہ چو نبی، تو ضرور چیزے مئے واسطہ بکانی برو۔ نی فرمائنتے کہ شما منا نیلے، نی شش مردم نام داتے۔ یکے حضرت عثمان، بگو رضی اللہ تعالی عنہ۔ دومی حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ سیمی حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ۔ چارمی حضرت زبیر رضی اللہ تعالی عنہ۔ پنچمی حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ اور ششمی حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ۔ شش مردم نام دا کہ اے ششیں مردم سئے روچ تک بننداں، صلاح بکناں، سئے روچ توکا وتی تہا چی یک مردمے ءَ را خلیفہ مقرر کن۔ اے ششیں مردم منی نظرانی توکا عمر ءَ ڈلگیں مردم آں، شریں مردم آں۔ بلے اے ششیں وت بننداں فیصلہ بکناں کہ شان توکا شرتریں مردم کئیں، ہمائی ءَ را خلیفہ بکناں، لیکن سئے روچ توکا فیصلہ بکن۔ وصیت برابر۔ نی سفر آخرت تیاری شروع بی۔ آخری وقتیں وتی فرزند ءَ را لوٹائینتے اور گوشتے کہ او منی فرزند، ہنی برو زیت منی بی بی عائشہ ءَ را بگوش، ام المومنین ءَ را بگوش، رسول لوگ بانک ءَ را بگوش۔ آئی ءَ چہ عرض بکن، آئی ءَ چہ درخواست بکن کہ عمر یک خواہشے داری۔ بی بی، عمر یک خواہشے داری۔ اگر تو اجازت بدے تو تئی مزنیں مہربانی۔ عمر خواہش ہمیشیں کہ آ وتی دوئیں رفیق رسول اللہ، ابو بکر صدیق، اشانی پادینا کل بی بی۔ لوگ تئیگیں، اگر تو اجازت دے، ما ہمودا کل بیگ لوٹاں۔ بی بی عائشہ گریت اور گوشتے کہ عمر ءَ را سلام بکن، بگو اے جاگہ ما وتی واسطہ ایر کتا بیتا، بلے منا چہ تو حقدار ترے، تو اے زمین من ترا داتا، تئی قبر ہمدا بیتی۔ حضرت عمر باز خوش بی کہ الحمدللہ کہ خدایا منی اے تمنا بھی پورا کو۔ پدا وتی چکار عبداللہ ءَ را گوشتی، عبداللہ، منی کفن توکا فضول خرچی مکن، قیمتی کفن منی واسطہ میار۔ اگر من خدا ءِ گورا شر آں تو منا ہمودا شریں لباس خدا وت دنتے، اور اگر ما خدا ءِ گورا شر نیاں، پہ شریں کفن ءِ گورا دیگا ما شر نہ باں۔ پدا فرمائینتی، منی قبرا را پراہ و دراج سک مکنے۔ اگر ما خدا ءِ گورا مستحق رحمتاں، خدا منی قبرا وت پراہ کنتے۔ اور اگر خدا ءِ گورا ما مستحق رحمت نیاں، تو شما ہرچند منی قبرا پراہ بکنے، آ تنگ بیت۔ پدا فرمائینتی کہ منی جنازہ ءِ گوما یک جنیں آدمی ہمراہ مکنے۔ ہر وھدی کہ منی جنازہ تیار بہ بی اور شما منی نماز جنازہ ءَ چہ فارغ بیتے، من جلدی کہ استے قبر بکنے۔ اگر ما مستحق رحمتاں، تاکہ خدا ءِ رحمتانی گورا من جلدی شامل بہ باں۔ اور اگر من بدیں مردمے آں تو شمئے کوپگانی سرا چہ یک بدیں مردمے بوجا جلدی دیر بہ۔ اے چنچرے روچ 22 ہجریت۔ عمر مبارک حضرت عمر فاروق 63 سال۔ رسول عمر 63 سال۔ ابو بکر عمر 63 سال۔ عمر فاروق عمر 63 سال۔ حضرت عمر بس ہمے وصیتانی گوما وتی لوگ بانک تنہائی توکا ات، ارسے رچگایا۔ گوشی، حیف در چشم زدن صحبت یار آخر شد۔ حیف در چشم زدن صحبت یار آخر شد، روی گل سیر ندیدم که بهار آخر شد۔ فرمائیتے کہ فکر و غم مکنے، مستریں غم رسول اللہ کا آ ہم شو، ابو بکر صدیق بھی شو، ہر کس رو، اگر من رواں ہم فکر مکنے۔ اور ہمے عزیزان محترم الفاظانی گوما کلمہ وانان بی اور روح آئیے، روح آفرین پروردگارا۔ انا للہ و انا الیہ راجعون۔ بدل درد عجب دارم، نمیدانم که چون گریم۔ بدل درد عجب دارم، نمیدانم که چون گریم۔ دلا خون شد که تا بر حال خود یک لحظه خون گریم۔ دلا خون شد که تا بر حال خود یک لحظه خون گریم۔ تنم بر زخم کاری سینه‌ام بی بر داغ بی‌یاری۔ تنم بر زخم کاری سینه‌ام بر داغ بی‌یاری۔ گهی از زخم بیرون گاه از داغ درون گریم۔ جنازہ کہ وقتی چست بی تو حضرت علی ارس چلا۔ گوشی دور از رخ تو چنانم ای دوست، کز هستی خود بجانم ای دوست۔ صبر از هما نیک می‌توانم، لیکن از تو نمی‌توانم ای دوست۔ بہرحال عزیز محترم، وصیت مطابقہ رسول اللہ ہمسائیگیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ پادینا حضرت عمر فاروق را سپرد خاکش کت۔ دردا کہ پاک باز جہاں از جہاں برفت۔ دردا کہ پاک باز جہاں از جہاں برفت۔ پاکاں چوناں کہ آمدہ بود، آ چوناں برفت۔ پاکاں چوناں کہ آمدہ بود، آ چوناں برفت۔ إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ مروچی کی مجلس ہم درخواست کنے، انشاءاللہ باندگی شپا چارمی مجلس تہا سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہادت پیش کنگ بی۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ شہادت بھی باز دردناکیں واقعہ۔ اور اے مظلومیں خلیفہ ءِ سرا انتہائی درجہ ءِ زیادتی بیتا۔ انشاءاللہ باندا شما ایشی ءَ را مفصل گوش دار۔ نی اللہ۔